بنوکا دوستاک، السلام علیکم۔ امام بخش شاہین نا والیوم نمبر 3031 نما خذمت آ پیش مننگ ٹی انمول اسٹوڈیو کوئٹہ کسٹم نا طرف آن پیش خذمت ءِ۔ ریکارڈنگ انجینئر قاسم سحر اور سرود نواز استاد فقیر جان حسنی، ردم آ رحیم شاد جانی، جنجاتیا شبیر شہزاد، سلیکشن نصیر ثاقب مینگل، ترتیب بھائی الہی بخش عابد، دوسرا ترتیب قلمکار گل خان غلامانی اور مددگار بھائی منظور عادل، عزیز مہربان، پیشکش حلوہ موبائل سینٹر خضدار، عبدالوہاب بارانزئی، خاص تعاون زیب موبائل سینٹر خضدار، علیم زیب خدرانی، السراج موبائل سینٹر باغبان اسٹاپ۔ رابطہ نمبر 03312127988۔ دوسرا رابطہ نمبر 03337667447۔ برک مش تا ای نے دیوا چکارا، کروٹ سل خن تینا زیبل خمارا۔ برک مش تا ای نے دیوا چکارا، کروٹ سل خن تینا زیبل خمارا۔ شاعری ءِ گورو لوپان، قلم کار گل خان جان غلامانی نا اور آواز آ امام بخش شاہین نا۔ کرک سینگر تینے زیبل کا جوڑے، برورک یاد واریک نے اموڑے۔ کرک سینگر تینے مارا کرائی، دیوانے مش تا زیبا چکرائی۔ برک مش تا ای نے دیوا چکارا، کیوا سیل خن تینا زیبا خمارا۔ واہ رحیم شاد واہ۔ مرا کوکا کنا زیبا روانا، اوار ننو چکرا مش تیا کانا۔ خنس بینٹا تکے مش تا نی زیان، مریو قربانی نا زیبا دوستیان۔ برک مش تا ای نے دیوا چکارا، کیوا سل خن تینا زیبل خمارا۔ انس لیاقت میر مینگل، انس محمد اعظم مینگل، انس سلیکشن نصیر ثاقب، انس نوروز خان ناز۔ مشکے زیبا اریرا کل خدر، پائے گل خان مرے نے تو نے چکر، نے تو زیبا مش۔ مشکے زیبا اریرا کل خدر، پائے گل خان اوار نے تو کن چکر۔ برک مش تا ای نے دیوا چکارا، کیوا سیل خن تینا زیبل خمارا، کیوا سیل خن تینا زیبل خمارا، کیوا سیل خن تینا زیبل خمارا۔